النهار دخلت للحبسة سي لابريغاد وليت بعدا كنكلف الدولة 70 درهم في النهار وهانت بين عليا الخير. اياه ويا سي لابريغاد فلوسهم سبحان الله العظيم فيهم البركة. شوف 70 درهم شوف كي رداتني، اما كنت هلاو فيا بشي 200 درهم والله لا باقي عقلتي عليا. كيجيو كيديروا لك حاويه بحال هذه اللي كتبقى في الشهر ما كاينش اللي كيتسوق لها، الناس اللي متضررين بحال القهوه دابا كيفاش غتريح تريح في قهوه والزبل حداك، ما بالك الباترون والناس بحال دابا هو المسمن حتى هو كذلك غادي تاكل المسمن وانت الزبل حداك، يعني راه حشومه لا اله الا الله. هذا ميساج بغيت نوصلوا للناس اللي مسؤولين على هذا الزبل هذا، يعني راه لا اله الا الله محمد رسول الله، ما قدرناش نولدوا الاولاد هنا معاكم في الزبل هذا. نهضروا على التعليم وهذا ورش مهم والاصلاحات اللي بدات فيه وحنا عندنا تفاؤل كبير اولا، ثانيا نهضروا على الوضعيه الاقتصاديه والاجتماعيه عموما، الوضعيه الاقتصاد الوطني ايجابيه على العموم، باقي التقييم النهائي ما غادي يكون حتى لاخر السنه ان شاء الله، ولكن كاين تفاؤل وكاين زياده في الاستثمارات الداخليه وان شاء الله نسبه النمو غادي تكون ايجابيه هذه السنه. Aujourd'hui, on vient de finaliser et de paraffer les trois instruments qui vont gérer la coopération entre le Maroc et l'Union européenne dans le domaine de la pêche au cours des années à venir. Il s'agit d'un accord sur le domaine de la pêche, un accord à durée indéfinie, d'un protocole technique qui a une durée de 4 ans et d'un échange de lettres politiques. Qui cadre les deux autres. Deux jeunes attitudes douteuses qui sont en train de tourner autour, partout dans le village. Donc, munis de l'information, nous avons dépêché rapidement une mission sur place. Nous avons pu mettre la main sur deux jeunes hommes. Au cours de nos investigations, au moment de l'interpellation déjà, ils étaient en possession d'un sac dans lequel ils cachaient soigneusement une arme, en tout cas de guerre, avec des munitions à l'appui. بالنسبه لي ان المراه تشارك في خطه العداله وشيء ايجابي وكيدخل في اطار تحديث المنظومه القضائيه، وكما هو معلوم ان المراه تبارك الله راه هي استطاعت ان تتفوق في جميع المجالات وان شاء الله غادي تتفوق حتى في مجال خطه العداله. شنو الرساله اللي يمكن لك توجهها لهاد الفوج او هاد النساء الصديقات؟ الرساله اللي نقدر انني نوجه لهم انهم يعني نحاولوا اننا نجتهدوا اكثر، اننا نطوروا هذا المجال ونخدموا بالتفاني وبكل اتقان ان شاء الله. On a vécu pas mal de choses ensemble avec cette génération. On a fait pas mal de matchs ensemble, on a vécu des coupes d'Afrique ensemble, donc beaucoup d'émotions. Et là, c'est vrai que pendant un moment, on s'est pas retrouvés. Et là, le fait qu'on se retrouve comme ça et en plus pour une belle cause, donc c'est très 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 bien. Alhamdulillah, moi en tout cas ça me fait plaisir, tout le monde est content ici. Ça fait plaisir aussi aux gens de l'Araïch. Donc pour ma part c'est la première fois que je viens à l'Araïch, les gens sont sympathiques ici, sont accueillants. الصراحه تبدلوا بزاف ديال الحوايج، البحر ما بقاش كيف ما كان، ما كاينش شي كامل بسبب داك الشانطه اللي داروا لينا، فهمتيني ولا لا؟ حيت البحر عندنا حنا ما كانش هو هذا، دابا تخلطات ما بقيتي كتعرف هذا واش بحار ولا ارض، بحال ارض الله الواسعه، شو هذا دابا كيولى؟
Je pense que d'abord, c'est une négociation. Il y a un intérêt commun des deux parties, l'Union européenne et le Maroc, de renégocier, de rediscuter cet accord. Je pense que nous sommes partis sur de nouvelles bases, des bases qui répondent à beaucoup de questions, mais également qui nous projettent dans l'avenir avec des investissements, avec la possibilité à l'accès à la ressource, mais également la partie la plus importante pour nous, c'est la durabilité de la pêche, de manière à protéger la ressource marocaine pour qu'il puisse s'étaler dans le temps. قال الاختيار ديال الفريق لاثينغ البيضاوي بالحكم انه فريق كبير ويعني تم المرور فيه الاخ ديالي وقلت لي ما لاش انا نكون بحاله ان شاء الله واللي ما نوصل لاعلى المستويات كنعتمد على واحد الحاجه اللي سميتها يعني الاشتغال اكثر هو اللي كيوصل الحمد لله كنتمنى غادي في الطريق واللي ما نكون مثل الاخ ديالي ومن الاحسن ان شاء الله هنا طاح مسكين اهلا بالو كيسقي شي قلقع عليه جيت الساقيه تجا طالع بالطوموبيل عاود الدار ويوقف حدانا هو كيوقف جنب التجويجه كان راجلي واقف انا شت التجويجه قلت له عندك ما جا فيني هبط مسكين حتى تيرا فيه جاتو بجنبو صافي غوت جوج غوتات مسكين وطاح انا هربت وبدا كيتيري فيا جيت حتى لهنا وصلت حدا الدار لقيت ولادي جايين كيجري ويقول ستي ولو ستي قلت لهم رجعوا هو يتيري فيا وجات لوستي في رجليها